بچپن سارا ایویں گزردا رہ ڳئے، جیڑھا نا اکیڈمی دی مار پیندے رہ ڳئے۔ تے اچھا بچپن گزرے، یعنی کہ مثال طور تے ہݨ پہلے تاں ہوں ویلے لڳدا ہے بھئی اے نا اکیڈمی دی جیل ہے، لیکن ہݨ آہدے یار بچپن چنڳا گزر ڳئے۔ بس اے شاہ صاحب آکھیا، یار، او کوئی 5 مرلے زمین نہیں ݙیندا۔ ابو آکھے بھئی اساں الیکشن نہیں لڑدے، لیکن ملک اظفر صاحب آکھے، اوں آکھے، یار، تساں جیڑھا نا الیکشن لڑو۔ اساں الیکشن جیت ڳئے ہیں۔ میاں خضر مکول تے میاں ایہو کیا ناں ہے سجاد، ایہو مظہر ڈیوالہ صاحب نال ساݙا مقابلہ ہے۔ اساں الیکشن اللہ تعالیٰ دے کرم نال، میرے ابو دی کاوش نال جیڑھا نا، ہنیں دی محبت ہے، لوگ ہنیں کوں ڄاݨن، ساکوں تاں نہ ڄاݨدے ہن۔ اساں ہوں تے ہیں، اساں لوگاں کوں چھڑوا آنے ہیں۔ ٹھیک ہے، چھڑوا آنے، اساں کہیں دے نہ اڄ تک پرچہ کروائے، نہ کہیں دے گھر کتے میں خالی مثال طور تے کوڑے جھوٹے کرن، پلوائن۔ اساں لوگیں شرافت دی زندگی گزاری ہے، لوگیں کوں وی اساں چاہنے ہیں کہ بھئی جیڑھلے تساں الیکشن لڑیے وے، تساں یونین کونسل مانکا بھٹہ دے تساں الیکشن جیت ڳئے وے، وائس چیئرمین تساں بݨ ڳئے وے۔ ہݨ وائس چیئرمین بݨݨ دے نال تساں کیڑھے کیڑھے کم کیتن ایں ٻیٹ راوی دی خاطر؟ صحیح ہے۔ انہیں ماشاءاللہ ٻیٹ راولی کوں سلھ نہیں ݙتی۔ ٹھیک ہے، اساں اپݨی کوشش نال مثال طور تے بھڄ دھروک کر تے سولنگاں بݨوائن، سڑکاں بݨوائن، لوگیں دا پلیاں۔ ہݨ تاں پہلے وی جیویں ہک ݙو دفعہ پہلے وی اتھیں لڑے ہن۔ لوگ اتھاں ٻیٹ راولی والے انہاں کوں ووٹ نہ ݙینے ہن۔ اساں جو نائب لڑیا نا وائس، لوگ آہدے ہن اساں ایکوں آزمایا ہویا بندہ، ایکوں اساں ووٹ نہیں ݙیندے۔ ہاں، تے ایکوں ہیندے نال ہیکوں ووٹ ݙیوں۔ اساں آہدے ہاسے یار ہݨ بندے دا پتر بݨ ڳئے، ہݨ جیڑھا نا نہ کریسی۔ لیکن او جیڑھا نا اوں واقعی ثابت کیتے، لوگ سچے ہن، اوں واقعی ٻیٹ راولی نال سوتیلا سلوک کیتے۔ کہیں کوں کشا نہیں ملی۔ میں کہ سروے کرا کے نو، ٹھیک ہے نا، اوں اپݨے موضع ہی کوئی کم کائنی کرایا۔ ٹھیک ہے، بس ٹھیکیدار نال رل مل تے ہک سڑک کوں ترے ترے دفعہ ݙکھا ݙیوݨا، پلی کوں چار دفعہ ݙکھا ݙیوݨا، بس فنڈ اے تتر بتر۔ ٹھیک ہے، اساں ایویں جیڑھا نا اے ٻیٹھے رہ ڳئے ہیں، جیڑھا نا سارے جیڑھے ای ہن، سارے جیڑھے موضع دے ہن، انہیں اوں آکھے بس اے جیڑھا نا انہیں کچھ ݙیوݨی کائنی۔ اساں، میں اینٹی کرپشن تک ڳیا، میرے کوں جیڑھا نہیں ملیا، میں ایں نہیں کہ چپ کر تے ٻیٹھا رہ ڳیا، میں اینٹی کرپشن تک ڳیا۔ ٹھیک ہے، اڳوں وزیر اعلیٰ توں کوئی درخواستاں ݙتے تھے، اے تاں ضلع کونسل ݙتے تھے، مجال ہے کوئی ٹس توں مس تھیا ہووے۔ او ٻیٹھوں جو الیکشن جیت تے ڳئے، مظفر گڑھ ونڄ تے او سم تھئے۔ ٹھیک ہے، کن تیل پا تے ستا پیا رہ ڳئے۔ ٹھیک ہے، اوں کوئی عوام دی فکر کائنی۔ ہݨ الیکشن آوݨ والا ہے، ہݨ ݙکھائے، ہݨ ودا ہوسی۔ ٹھیک ہے، عوام کوں چاہیدا ہے کہ ایہو جہیں کوں ہک دفعہ جو ٹھکرایا او بندے کوں ول ول او ݙیکھن ایہو جہے بندے کوں، جیڑھے جیڑھے ناظم بݨے ہن کم نہیں کیتے نا، انہیں کوں ہک دفعہ مثال طور تے جیڑھے حلقے چ آون، انہیں کوں ذرا ہک مثال طور تے انہیں کوں ݙسن، کاکا تہاکوں ناظم بݨائے سے، تو کیتا کیا ہے؟ اچھا، ول ایندا مطلب اے ہے کہ میں جیڑھلے میاں سجاد کوں ووٹ کائنا ݙتا ہا، تے ول میں ٹھیک کیتا ہا میاں خضر دے نال ساتھ ݙے تے؟ نہیں، او پتہ کیا ہے، ہوں ویلے اساں کوں ایویں لڳدا ہئی۔ اساں جیڑھے ویلے ووٹ منگݨ ویندے ہاسے تاں 2015 دے الیکشن وچ لوگ آہدن، یار میاں ریاض توں ہی چنڳا ہے، میاں فیض رسول ہی چنڳا ہے، لیکن اے جیڑھا نا، اے سجاد خان جیڑھا نا، ہݨ میں جیڑھے لوگ آہدن میں او نہیں آہدا، کیوں میݙے کنے وݙے ہن۔ کیونکہ اساں، میں آپ وائس چیئرمین، ٹھیک ہے، میرے تلے مثال طور تے اساں ووٹ کیتی ودے ہاسے، اساں اپݨا مثال طور تے بھرپور ایجھی کمپین چلائی، لوگ انہیں کوں ووٹ ݙیوݨا نہ چاہندا ہئی۔ نہ، انہیں دی سوچ اتھائیں کھڑی ہے، گودے گیری والی۔ ٹھیک ہے بھئی، انہیں کوں کٹݨا وی ہے، ووٹ گھنݨے ہن، پرچے ہی کراوݨے، ول چھڑاوݨا ہݨا ہے، کوئی چار کھلے مراوݨے ہن، ولا انہیں کنے ووٹ ہی گھنݨے۔ او اتھوں تاں ہݨ امیدوار ہی کائنی ملک اصغر۔ پی پی 276 دا ساݙے امیدوار ہی کائنی۔ ٹھیک ہے، اساں سوچے اساں کہ یار ݙیکھ ساکوں اے ہݨ آپ سوچ تے آپ پیر باسط شاہ کوں اتنا برا بھلا آہدے ہن، مثال طور تے ملک اصغر صاحب۔ ہݨ ونڄ تے ہݨ نال ونڄ تے ٻہہ ڳن۔ بݨیا ڳیا ہی نا۔ کمپرومائز نہیں تھیا ایندا خضر میاں نال۔ ٹھیک ہے، اتھاں خضر لڑ پوے، اتھاں او لڑ پوے، ایڈجسٹمنٹ تھی سڳدی ہے۔ یونین خالی چھوڑ ݙتی ہو۔ خالی چھوڑ ݙتی۔ ایں آ ایہو کیتے، اتھائیں کری میں تختی نہیں مٹیندی ایویں۔ ایویں جائیں تھوک سڑ دیں تختی مٹی، ایں اپݨا ناں ایویں مٹا چھوڑے۔ میں صحیح آہدا بیٹا، ایندا ناں رہے کائنی سیاست، اساں چھٹی، اساں ہتھ چا بھڄن۔ 15 سال میں ایندے پچھوں، میرا استاد ہی ہے، ریاض میں میرا استاد ہی ہے۔ ٹھیک ہے، انگل پکڑ تے ہی سب سکھائی وی ہی ہے۔ لیکن اساں استاد کنے ہتھ ٻدھی ٻیٹھے ہیں۔ اساں آکھے استاد جی، جیڑھا نا بس ہے، ساݙی جرات نہیں۔ ایویں جو مثال طور تے مچھاں کوں پکڑ تے میرا ماما ٻاندھے تے ٻیٹھے تے ٻیٹھے فیصلہ نہیں کر سڳدا۔ خدا دی قسم، فیصلہ کرݨ دی صلاحیت ہووے نا، ایہو جیہاں بندہ ساݙے پورے وسیب وچ کائنی۔ ایہو جیہاں شریف، ٹھیک ہے، نہ ایندے انتقامی ہے، نہ کوئی ایندے وچ کوئی خامی ہے، ڳولݨا چاہو تاں آہدے نہیں، چراغ لے کر ڈھونڈو پھر بھی نہیں ملے گی۔ خامی کائنی، صرف کیا ہے؟ قوت فیصلہ کائنی، کیندے نال کھڑنے، کیرھے نال نہیں کھڑنا، وقت تے فیصلہ کرنا کرے۔ خالد میاں نال جو 2015، 13 دے الیکشن آئی نا، اساں فوراً کھڑ ڳئے ہیں۔ ابو فوراً میں کہ کھڑنے، بس کھڑنے، نہیں کھڑنا نہیں۔ ایکوں خالد میاں آ منائے، آ منائے، آ منائے، ایندے آ پیر گھٹے نے۔ جے ویلے الیکشن دی پولنگ والی ݙینہوار ہی فیصلہ کیتے۔ اوندا نہ فائدہ خالد میاں کوں تے، نہ اوندا نقصان جیڑھا نا ملک اصغر کوں تے۔ نہ سوشل میڈیا ہی تے نہ تہاݙے ہاں، ہاں۔ بس اوں ݙینہوار ہی فیصلہ کیتے، اللہ اللہ خیر صلا، او کہیں کوں پتہ کائنی بھئی ریاض میاں کیندے نال ہے۔